السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں یار دوست احباب سب تندرست فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہاں سرائیکی کلچر دی خوبصورت پیاری آواز سرائیکی۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جی جگہ توں خوبصورت جی ولاگ کر گھدے سٹارٹ، بڑا پیارا جیہاں مزیدار۔ اور اڄ دے ولاگ دے وچ خوبصورت جی، خوبصورت جی، خوبصورت جیہاں ولاگ ہوسی اور پیارا جیہاں ہوسی۔ موسم وی بڑا پیارا ہے کیونکہ رات بارش اندھیری پوندی رہ ڳئی، بڑے پیارے پروٹوکول ہے تے ماحول ہے ویور اڄ دا۔ جتنے وی یار دوست احباب ساݙے چینل تے نویں، جلدی جلدی ساݙا چینل مریسو سبسکرائب۔ خوبصورت جے ولیج لائف دے پیارے پیارے نظارے یا پیارا پیارا ولاگ سرائیکی کلچر دا ݙکھیسوں۔ جتنی وی خوبصورتی ہوسی اڄ سرائیکی کلچر دی پیاری پیاری وزٹ کرویسوں۔ یار دوست احباب ساݙے چینل تے نال رہسن، ویڈیو سکپ نہ کریسن۔ فیس بک پیج وی فالو کریسو جلدی جلدی، سلیم کھوکھے والا، پیار محبت اتھاں وی کیتی کرو آ کے۔ کوشش ہوندی ہے ساݙی تہاکوں خوبصورت جے پیارے توں پیارے جے لوکیشن تے پیارے پیارے ولاگ سرائیکی کلچر تے ݙکھائی کروں، کیونکہ ساݙی اے ویور سرائیکی زبان تے سرائیکی آواز۔ اساں کریسوں سرائیکی کوں پروموٹ، تساں کریسو ساکوں سبسکرائب تے فالو تے شیئر۔ پیارا جے کمنٹ کر چھوڑیسو، پیارے جے کمنٹ دے نال تہاکوں ݙکھیسوں اڄ دا سرائیکی کلچر دا ماحول خوبصورت جیہا۔ ولاگ گھروں سٹارٹ کیتے، چلدے ہیں ٻاہر اپݨے کھوکھے تے، سلیم کھوکھے والا کھوکھے تے چلدے ہیں۔ چل کے روزی روٹی وی کرینے، اپݨی پیاری جے سنگت کوں ولاگ وی ݙکھیسوں سرائیکی کلچر دا پیارا پیارا ولیج لائف دے پیارے نظارے۔ سورج جے ٹھڈی ہوا دے نال، اے ٹھڈی ہوا ݙیندا کھڑے۔ اے اوہی پکھا ہے کہ جیڑھا میݙے اتے ڈھاندا پیا، بچ بچا تھی ڳیا ہے۔ چلو اللہ دی مہربانی ہے۔ تے باقی راہ نال نال رہو، ویڈیو سکپ نہیں کرنی۔ چلدے ہیں، چل کے ٻاہر تہاکوں ماحول ݙکھینے خوبصورت جیہاں سرائیکی آواز تے سرائیکی آواز۔ دعا بابا۔ ویور اندھیر آیا ہویا بڑے زور دا گاؤں دے وچ، میں کہ پیارے جے ویوراں کوں کیپچر کر کے ݙکھاواں۔ اندھیری آ جا، اندھیری آ۔ Welcome to back viewer, بھرا تہاݙا آ ڳیا واپسی خوبصورت جے ولاگ دے نال۔ بادلاں دا بسیرا چیک کرو، خوبصورت جے بادل، ویدر بڑا پیارا پیارا، موسم بڑا پیارا، خوبصورت جیہاں۔ گاؤں دے اندر خوبصورت جے موسم ہووے تے ویور مزہ نہ آوے، تے بھرا تہاݙا ولاگ نہ بݨاوے تے ولا اے مزہ وی نہ آوے۔ تے موسم ماشاءاللہ تھی ڳیا بڑا پیارا اور خوبصورت جیہاں، ہواواں چلیاں ہوئیاں ٹھنڈیاں ٹھنڈیاں، کیونکہ کل بارش پئی ہے، بارش دے نال نال موسم بڑا پیارا تھی ڳیا، خوبصورت تھی ڳیا۔ ہر بنوں بادل چھائے ہوئے ہن، ہر بنوں جݙوں وی ویور دھیان مریسو نا، بادلاں دا بسیرا ہے۔ بیک سائیڈ تے وی بادل ہن، اتاں وی بادل ہن۔ تے اتوں ماشاءاللہ الماں دی چھاں ساݙے جھومدی پئی ہے، بڑی پیاری جئی، خوبصورت جئی۔ تے باقی انشاءاللہ تعالیٰ بارش ولا پوندی ہے نا، تہاکوں ݙکھینے ویدر خوبصورت جیہاں۔ رات بارش پے ڳئی ہے، ول اندھیرا ہئی تے ولاگ بݨاوݨ دی چس نہیں آندی پئی، اساں ولاگ کینا بݨایا ہے۔ تے ماشاءاللہ اساں ولاگ کیتا سٹارٹ صبح صبح، ولاگ پیارا سرائیکی کلچر دی سرائیکی آواز۔ بارش پوسی تے بھراواں کوں ݙکھیسوں ماحول پیارا جیہاں، ولیج لائف دے پیارے پیارے نظارے، خوبصورت جئی دنیا۔ امید ہے کہ تہاکوں ساݙا ولاگ پسند آندا ہوسی۔ سرائیکی کلچر دی سرائیکی آواز تے مٹھی مٹھی، مٹھی مٹھی آواز۔ اس خوبصورت جئے ویدر they نال جلدی جلدی ساݙا چینل سبسکرائب مریسو۔ خوبصورت جیہا ݙاند وی ٻدھا ٻیٹھے ٹھڈی ہوا تلے۔ تے میں آہداں کہ پودیاں the colour check کر لو، پودے کتنے پیارے پیارے لڳدے پئن، خوبصورت جئے لڳدے پئن، کیونکہ اے بارش آوݨ دی وجہ نال اے موسم بڑا پیارا تھی ڳئے۔ جیڑھی گرمی آئی ویور، اس گرمی دا نا اے زور تروڑ ڳئے بادل آ کے۔ اے سامݨے سارے بادل ہی بادل ہن تلے، اس سائیڈ تے وی بادل ہن۔ اے جس ٹائم برس پوسی، اس ٹائم تہاݙا بھرا تہاکوں ݙکھیسی خوبصورت جیہا ماحول۔ ویڈیو سکپ نہ کریسو تے رہسو نال نال، تہاکوں پیارا پیارا سرائیکی ولاگ ݙکھیسوں راہندے۔